ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت تائين خيبر مان خبر ڏيندا هلون مٽياري ۾ جماعت اصلاح المسلمين پاڪستان برانچ مٽياري سينٽرل پاران ماهوار چوڏهين شريف جي محفل بياض سيده ڪائنات رضي الله عنها ۽ حضرت ابوبڪر صديق رضي الله عنه جي عنوان سان ميان پوٽا مسجد مٽياري ۾ منعقد ڪئي وئي. پروگرام جي شروعات تلاوت ڪلام پاڪ سان ٿي. مقامي نعت خوانن حافظ حزب الله ميمڻ، فقير محسن علي خاصخيلي، طاهري، دلدار مشوري طاهري، گلشير خاصخيلي ۽ ٻين نعتون پيش ڪيون ۽ منقبتون پڙهيون. پروگرام ۾ جماعت اصلاح المسلمين پاڪستان برانچ مٽياري سينٽرل جي صدر حافظ غلام رسول قريشي طاهري ذڪر جي فضيلت ۽ اهميت تي مختصر اصلاحي خطاب فرمايو ۽ ذڪر الله مراقبو ڪرايو. محفل ۾ جماعت جي عهديدارن، ميمبرن ۽ مسجد اراڪين و اهل محله ميان پوٽا ۽ وڏي انگ ۾ عاشقان رسول صلي الله عليه واٰله وسلم جن شرڪت فرمائي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.